بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ بقرہ کی آخری 2 آیات کی فضیلت۔ یہ دونوں آیات معراج شریف کا تحفہ ہے۔ جو شخص یہ دونوں آیات رات کے وقت پڑھے گا تو یہ دونوں سے اس رات میں ہر چیز سے کافی ہوں گی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آمن الرسول بما انزل الیہ من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها ولها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله العظيم۔